1 نومبر ءِ شپ ءَ سیکیورٹی فورسز ءَ کلات بلوچستان ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن کتگ۔ I S P R ءِ ردا آپریشن ءِ نتیجگ ءَ چار بھارتی سرپرستی یافتہ ناشرکار جنگ بوتگ، وہدے کہ ناشرکار ءَ چہ سلاہ ءُ گولہ بارود برآمد بوتگ۔ ٹیچنگ ہسپتال تربت ءَ اکتوبر ءِ نیام ءَ ڈینگی وائرس ءِ 1000 ءَ چہ گیش مردمانی ٹیسٹ کنگ بوتگ۔ آہاں چہ 60 ءَ وائرس ءِ تصدیق بوتگ۔ ایم ایس ڈاکٹر وحید بلیدی ءِ ردا درستیں اثرمندیں مریض ءَ بروقت طبی سہولت فراہم کنگ بوتگ ءُ بازیں مریض صحت یاب بوتگ اَنت۔ موسی خیل ءَ دو ناشناسیں مردم ءِ لاش دست کپتگ۔ لیویز بنشون ءِ ردا گوستگیں روچ لیویز ءِ عملہ ءَ موسی خیل ءِ دمگ گروا جام روڈ ءَ دو ناشناسیں مردم ءِ لاش رستگ، ہما کہ نادراہجاہ ءَ برگ بوتگ اَنت۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ چیردستی ءَ سیکرٹریز کمیٹی ءِ دیوان برجم دارگ بوتگ۔ ایشی ءِ تہا آن لائن بلنگ، سوشل میڈیا ءِ سرا ترقیاتی منصوبہانی تشہیر، فائل ٹریکنگ سسٹم، آئی پی ایم ایس ءُ ترقیاتی منصوبہانی تفصیلی جائزہ زورگ بوتگ۔ چیف سیکرٹری ءَ گوشتگ کہ صوبائی حکومت عوام ءِ فلاح ءِ ہاترا صحت، تعلیم، روزگار ءُ صفائی ءَ ہوار جتائیں شوبگ ءَ بازیں ترقیاتی پروگرامز ءِ سرا عمل کنگ ءَ اِنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ پیپلز پرائمری ہیلتھ کیئر انیشیٹیو بلوچستان غیر شفاف بھرتی کالعدم قرار دیان ءَ district support manager, M and E ءُ فائنانس افسر ءِ تقرری منسوخ کتگ۔ جسٹس محمد کامران خان ملاخیل ءُ جسٹس گل حسن ترین ءِ سرا مشتمل دو باسکی بینچ ءَ قرار داتگ کہ بھرتی عمل تحریری امتحان ءِ بغیر ءُ ایوکا ویب سائٹ ءِ سرا اشتہار دیان ءَ کنگ بوتگ اَنت۔ سپریم کورٹ ءَ کینٹین ءَ سلنڈر ءِ تراک ءِ سبب ءَ بازیں مردم ٹپی بوتگ اَنت۔ تراک ءِ سبب ءَ ٹپی مردم نادراہجاہ ءَ برگ بوتگ اَنت، وہدے کہ بم ڈسپوزیبل اسکواڈ ءِ ٹیم ہم سپریم کورٹ ءَ سر بوتگ۔ تراک ءَ اے سی گیس پلانٹ ءِ مرمت ءِ نیام ءَ بوتگ۔ صدر آصف علی زرداری 3 روچ ءِ واستہ سرکاری تر ءُ تاب ءِ واستہ قطر ءَ رستگ۔ قطری حکام ءَ دوحہ ءَ تعینات پاکستان ءِ سفیر ءَ صدر مملکت ءُ آئی ءِ وفد ءَ استقبال کتگ۔ آصف علی زرداری عالمی سماجی ترقیاتی کانفرنس ءَ شرکت کنت۔ وتی گشتانک ءَ صدر ءَ گوشتگ کہ میان استمانی برادری ءَ سماجی ترقی ءُ جامع معاشی نمو ءِ بابت ءَ پاکستان ءِ اقدامات ءَ چہ سرپدی داں۔ کراچی ءِ دمگ نشتر روڈ ءِ سرا ڈمپر ءِ ٹکر ءَ چہ یک مردمے بیران بوتگ۔ مشتعل مردم ءَ ڈمپر آس جتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مردم ءِ پجار شاہ زیب ءِ نام ءَ چہ بوتگ۔ ویل ءَ متوفی لوگ ہم ٹپی بوتگ۔